شوف احمد، حنا اون سو ديغراد ا شاك فوا كون ايسي دو شانجي اون بير دون النيفو. يعني على قد ما كل ما امر نسيو نتغيرو نخسرو في النيفو. بيان سور بوت فليك سافوار ان اريير سي سا كو تو دير توت افي. بوت فليك اخر من تبون سي كلير. سعيد بوت فليك اخر من تبون سي اوسي كلير. وي فو با حمار صالح، الحمار صالح خير من شنقريحه سي كلير. Maintenant, est-ce que le même peuple qui a subi ou m'a tgayerch, هل هو قادر يرفع التحدي, il peut relever le défi? Non. Je ne sais pas. Moi, je ne sais pas. Moi, je ne pense pas qu'il pourra relever le défi s'il se comporte comme ça. Je ne pense pas. Comme ça, il ne relèvera jamais le défi, Ahmed. Je suis d'accord, Mahmoud. Sauf Lies. Smart Lies. S'il se comporte comme ça, si la diaspora. De certains que j'entends, que j'ai entendu par bon, de temps en temps, qu'on regarde, c'est tout à fait normal. Ils disent oui, il faut reprendre le Hira, qu'il faut le Mshi, ou Abdel, oui, c'est nous la diaspora. Tout ça, c'est du vent. Vous avez été incapable d'avoir une direction pour aller contre ce pouvoir. Et aujourd'hui, Tmshi ou le Mshi, ça ne vous servira à rien. Et la deuxième chose très importante, vous avez donné le temps. Vous avez donné plus que le temps à ce pouvoir en cas de sortie de votre part pour qu'il puisse vous mater comme il a envie. Il a rendu le trier, ce goulis. Non, pas du tout, Ahmed. Je vous dis une chose. Quand vous sortez, de manière qui n'est pas générale, il n'y a pas. Il va vous donner le pouvoir, le pouvoir pour vous tuer et vous tuer. Mais c'est vrai. Le matal est vrai. كرشيه يعني تاع كروشكم بصح تخرجوا عامه وشامله راحين تحتموا على البوفوار هذا يغير من التصرف نتاعو مع الشعب الجزائري. في الحاله هذه راح يرفع الضرر عليكم. هذا واش متمني انا درك. مانيش متمني انكم الشعب الجزائري يتحرر ولا ما زلتوا بعاد. ما زلتوا بعاد بزاف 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 على المنطق السياسي الثوري. ما زلتوا بعد دابور الحمير اللي تسمعوا لهم زيكم الناس اللي تسمع زيطوط وعبدو سمار وعبود هشام وانور مالك وبن سديره انتوما زي هادو بعد. يعني 50% من الشعب الجزائري اللي يسمع للاراء حمار زي الناس هادو. ما توصل لوالو اخو. انا اعطيها لك من عندي نسنيها لك توصل للشعر. الاقدام البيضاء يكملوا يديروا واش يحبوا. يحطوا الرئيس اللي بغاو، الشيف ديتا ماجور اللي بغاو. يل كري دو زونتيتي لا بريزيدونس اي ديتا ماجور دو لارمي باش يقدروا هما في الوسط يديروا كيما يحبوا. يعني نهار الرئاسه تحب تخرج عليهم يضربها ليتا ماجور، نهار ليتا ماجور يحب يخرج تضربوا الرئاسه. لكن ما فهمتوهاش درك. ما نقولكمش الخرشف كولوا القرنينه باسكو الخرشف سي اوسي ان برودوي اغريكول، مي القرنينه سي سوفاج. كلوا القرنينه وقولوا باع. انا ما نحك حل عليكم، ما نقلوج لكم، ما راكم رايحين تفوطيو عليا اصلا، ما على بالي بعقليتكم. انا نقول لا فيريتي اللي انا شايفها، وانتوما كلوها ابلعوها حطوها في باكي، حطوها في الطواليت في الزبل، سي فوتر بروبليم. تعرفوا علاه انا ما عنديش مشكل واش نتغدى غدوة واش نتعشى واش نفطر. هذا مشكل عندكم انتوما. انا ما عنديش مشكل غدوة نهبط الباركينج نهز الطوموبيل تاعي نقلع بها نروح عند احمد بوعكاز. هذا مشكل عندكم انتوما ما عنديش انا. حياتي وحياتكم ماشي كيف كيف. حاجة تجمعنا ماشي طريقة الحياة، حاجة تجمعنا الروح الوطنية، لو باتريوتيزم، لو ناسيوناليزم فري اي ريال نوميد. نو سوم با لالجيري، نو سوم لا نوميدي. ينعدين أي حاجة وسمها لالجيري درك. سي لا نوميدي. لالجيري اللي فرنسا تشيكر علينا وتقول لنا أنا اللي درتها، نقولها أون طوم ميرد. حنا سي لا نوميدي،
سي لو ماسينيزم، سي ماسينيسيا. التاريخ تاعنا اقدم من التاريخ تاعك، الحضاره تاعنا اقدم من الحضاره تاعك. Et dans ces cas, on emmerde les Ottomans et les Arabes et tous ceux les Jaou après la chute de la Numidie, y compris les Romains. On emmerde tout le monde, nous sommes nous. Qui m'a gal, Abban Ramadan Allah yarhamou, Marana des Orientaux, Marana je ne sais pas quoi, nous sommes un peuple à part. Hna sah, un peuple à part. Nous sommes les Numides. Nous sommes les Numides. Nous sommes les Numides. Hatta kouma tchakakch Numidia. Si on n'arrive pas à réaliser la Numidie sur la terre de la Numidie, elle sera réalisée dans nos cœurs, là où nous sommes. Bark. Maintenant, je vais vous dire pour clôturer, c'est très simple. Sallitou salat al-istisqa, Rabbi ma sma'alkoum, je t'arfou alaah. Parce que vous êtes des hypocrites et des escrocs. Hatta ki tsalliou Rabbi, yidir alaykoum hijab khal, mais yishoufkoumch kaa. ما يشوفكمش كاع باسكو خماج. نهار توليو لله يولي لكم الله، نهار تستغفروا الله يرزقكم من تحت رجليكم حتى الفوق. لا بروف وزاد دي زيسكرو حتى من ربي شيح عليكم السما. شو داكور معاك، سا سي دي كونري نتاع زيتو تي كومباني. انا نقولهم وليو لي لايف اون اريير تسمعوا واش يحكي هذا الحمار تاع زيتوت وصحابو، وحمار دي زاد بيان سور. خاصة امير دي زاد نورمال ما نجيش نهضر عليه باسكو ان فيس دو بوت ما نهضروش عليه على باز، باسكو دون توت لي لونغ دو موند ان فيس دو بوت راست ان فيس دو بوت. نحكمو واحد كيما زيتوت، كيما دهينا كي كوسيون زيتوت، مي سي ميديوكر. C'est très mid. Bon, Ahmed, en clôture, je préfère. Allez, en clôture, c'est Ali. C'est Ali, un petit mot de la fin avant que je clôture. Désolé, ma tête chez Kalima. Ah, c'est Ali, il est chauve comme toi, mais j'ai vu trois cheveux qui se sont montés dans sa tête. Hein. C'est Ali. Salam alaikum. Salam, salam. Yes, chauve, hana, hana, معليش انت تزعف علاش راك ترونسميتي بلا الميساج تاعك، وكاين كيما نقولوا احنا ماشي تاع البهايم، كاين بهايم مي ماهيش كامل تاع البهايم. غير للاسف النظام هذا الشعب هذا شتا ذاك الواحد اللي يكون داير له لانستيزي يبقى يشوف برك يشوف ما يقدر يدير والو. هذو اللي يموتوا كيما نقولوا احنا اللي يموتوا الموتوا تاع الحمامات هذا تاع الزيبوت والبحر هذو انا بور مو انا ما يجينينيش ما يجينينيش خاطر على انا ما نسمع له ما راح نسمع له ما راح نقعد بنشوف فيه. اللي كان اللي حبوه الله يسهل عليهم، ها قدامهم دبروا لسانهم